الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلالا. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، قال رحمه الله: باب إساءة الظن بالله من أعظم الذنوب. الله لا كفو مطرطر إساءة الظن قمت ما بلاشت مدفو قمت ما قمت مدفو ترطاري مطرطر. الله لا من أعظم الذنوب. الله لا قفو مطرطر تلالك وانجل مدبال توحيدين يمشر الشر توحيدين ورتاج كل يمسد ليأتفهم يمشي القداي نو ماردنو. لذانو كتاب التوحيد لاي حسن الظن سوء الظن ولا موش ميامتوت وزوج زي النزا منافقوش والنزا مشركوش النزا كهاديان. الله لا يميقمتوت قمت مدفو قمتنا مؤمنوشم. الله لا النزانة مدفو قمت ما قمت اندل اللباتشو بنسوك من مساسل اندل اللباتشو يمي استمرنا. باب إساءة الظن بالله من أعظم الذنوب. ذنوب وانجل دمو توحيد حسناوني كالنسال توحيد كمال التوحيد يشرشر والنا. قال الله تعالى: الله منال ويعذب المنافقين والمنافقات. الله جل وعلا يقتل النزا منافقان كسيتم كوندم منافقين كوندوج والمنافقات كسيتوج والمشركين والمشركات أونم النزا قاريوجم كسيتم كوندم. الله جل وعلا جهنم لا يقطعجوال. الظانين بالله الظن السوء. النزا منافقوج النزا مشركوج يميترطروا يهونا. الظانين بالله ظن السوء كيفو ترطاري الله لا كيفو قمت يميقمتو. النزا أكالاتوج كمنافقوجم كمشركوجم عليهم دائرة السوء بالنسو لا يمشكركر الله دائرة مشكركر السوء كيفو يهونا بلاء دنيا لا قبل الآخرة كآخرة بفيت دنيا لا الناس لا يميزور بلاء الله مالتنا. وغضب الله عليهم. اللهم جل وعلا تقوت توباتشوال. اللهم تقوت توباتشوال ولعنهم رقمواتشوال كرحمتهم أبارواتشوال الله جل وعلا. ولعنهم مالت كرحمته أبارواتشوال. أبعدهم وطردهم كرحمته أبارواتشوال أرقواتشوال. وأعد لهم أزغيت الله تشوال الناس جهنم إساتا وساءت كفاش مصيرا من ملشاو. سلازي كذي قرآن أنكسر من الرداو. الله جل وعلا نزا مشركوش نزا منافقان. الله لا كفو مترطروا سووش الناس لا عزولت على الدنيا لا بلا يزور باتشوال. وكذلك يا الله قد يا الله ارجماننا أسمى مكتات من ملشوا مكفى جهنم تزغيت الله تشوال. من بلون مترطرت الله لا إن الله لا ينصر رسله. الله نبي أيردام. إن الله سيضمحل هذا الدين. إيه ديني كسمال يودمال يا نبي ديني تفعل. الله أوليوچنا أيردام كافروچنا بلا يرجال حقا نبتاچ يرجال يميل قمت ነው ሙናፊቆች የሚገምቱት ሙሽሪኮች የሚገምቱት ሊጠፋ ነው ይሄው ሊጠፋ ነው እስልምና ይሄው ሊጠፋ ነው ብሎ ይገምታል። አላህ ጀለ ወዐላ ግን አላህ ወልዮችን ይረዳል የረዳውን ሰው ይረዳል። አላህ ወላ ينصرن الله من ينصره الله يرዳል የረዳውን إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد. الله يرዳል መልእክተኞችን አማኞችን ይረዳል በዱንያም በአኺራ። ስለዚህ الظانين بالله ظن السوء كيف ترطاري የሚጠረጥሩ ሰዎች ይሄ ሁሉ ቅጣት ተዘጋጅቶላቸዋል። ስለዚህ الحذر ጥንቃቄ መወሰድ አለብን። وقال الله تعالى الله እንደገና ምን አለ? وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم. እናንተኮም የምትደብቁት ነገር ደብቃችሁ የምትሰሩት ወንጀል وما كنتم تستترون ستر ደብቃችሁ የምትሰሩት ወንጀል
أيشهد عليكم سمعكم ينانت مسمع نجي قيامة قال لا يمسكر باتشو ولا أبصاركم مملكتكم لا يمسكر باتشو زندا دبكاتشو يمسروت معاصي وانجل ولا جلودكم ينانتم قد أكالاتوش نجي قيامة لا يمسكر باتشو تدبكاتشو يمسروت وانجل الليل الله جل وعلا وما كنتم تستترون يشهد عليكم سمعكم لا يمسكر باتشو ولا أبصاركم ولا جلودكم ولكن ظننتم بزي سرا لا يغابزاچو دبكاچو اندسرو يغفافاچو ነገር ቢኖር ولكن ظننتم ስለተረተራችሁ ነው ስለገመታችሁ ነው ان الله لا يعلم كثيرا مما تعملون ይሄ ነው سوء الظن ማለት ይሄ ነው ብዙ ስራ መስሩትን መጥፎ ስራ አላህ አያቀብንም ብላችሁ ስለገመታችሁ ነው الله جل وعلا آكم بلو مقمت إساءة الظن بالله تبارك وتعالى وهو ذنب عظيم تلك وانجلنا الله جل وعلا يعلم السر ويخفى يمد دبك بث نقر اللم لا يخفى عليه خافية تدباكي يمد دبك بث يعلم خائنة الأعين وما تخفي الصدور دارت يدبكون يا قال الله جل وعلا عالم الغيب والشهادة يروك يقربون أواقينا ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون وذلكم ظنكم إيه ترتارياتشون قدي أرداكم الذي ظننتم بربكم وذلكم ظنكم الذي ظننتم بربكم إيه بقيتاتشو لاي يترتارياتشو كيفو ترتارينو قدي أرداكم وانجل لا يتأفاتشو ወንጀል ላይ ያጠፋችሁ ነገር አህለከኩም በወንጀል ልትጠፉ ያደረገው ይሄ ነው ክፉ ጥርጣሬ አላህ ጀለ ወዐላ አያቀብንም አላሁ አክበር ከሰው ልትደብቅ ትችላለህ እንዴት ካላ ትደብቃለህ يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول ከሰው ልትደብቅ ትችላለህ ከረብ العالمين እንዴት ትደብቃለህ الله ያውቃል ማታ ላይ የምትሰራውን ነገር نعم وهو معك أينما كنت يتنبوتا بالتون بعلمه بوقتو كان تقانو علمه في كل مكان لا يخلو عن علمه المكان وقتو يتنبوتان الله جل وعلا بوتا كتبالك الله وقت يتقلل بوتا يلم أما بذاته جل وعلا في السماء على الأرش جل وعلا نعم وذلكم ظنكم الذي ظننتم بربكم أرداكم فأصبحتم من الخاسرين هناچو كودمو سووچ هناچو سلازي الله جل وعلا كيف ترطاري مترتمات الله جل وعلا حتى قدرياوچ الله ነገሮችን ከተከሰተ በኋላ ነው የሚያውቀው ይሄ سوء الظن ነው بالله تبارك وتعالى وقال تعالى ثم أنزل عليكم من بعد الغم أمنة ይሄ أهد ዘመቻ ላይ الله جل وعلا من الال ثم كذابوا هلا أنزل عليكم بنانت لي أورد الله من بعد الغم كجنك كحساب كوطرة بوهلا أمانة سلام من رقاقات ستاتشو صحابوش الله اندي الرقاقو سلام اندي أغنيو طمعنين اندي أغنيو ستاتشو جهاد لي أهد ترارا أهد زمشالي ثم أنزل عليكم من بعد الغم كجنك بوهلا أمانة سلام من رقاقات نعاسا انكلفهم طالباتشو الله جل وعلا طلعت في اللي فيتي هنا انكلف طالباتشو إرقاتا سكينة انكلف جهاد لي من السكينة من الطمأنينة أنا انكلف الصلاة لي إيه أيهونم أما جهاد لي انكلف أنت طلعت في اللي فيتي نورك انت تتنيال لك قل انكلف الله شلك به هذا إرقاتنا ثقة بالله توكل على الله سلا الله تشون الله ستاتشو ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم كفيلوچو ناتشو قدير قاتانا طمعنين انكلفت على باتشو الله جل وعلا وطائفة ليلوچو دموالو قد أهمتهم أنفسهم نفسو چاچو بيچا مياساسباتشو منافقوچ مارنو سلا راساچو بيچا سلا راساچو جسد جهاد لما موت على موت بيچانو يا الله دين نبي مردات اللهم مردات كلمة الله هي العليا هي دلم ما ساباتشو هم چنكاچو هي دلم دنيا نو قد أهمتهم أنفسهم نفسوቻቸው ብቻ ነው የሚያስባቸው ለምን ወጣን ምናምን ነው የሚሉት ራሱ ለምን ወጣን ዛሬ መውጣት አለብን ፈሪዎች ናቸው
يظنون بالله بالله لا يقمتالو غير الحق كحق وجه إذا جهاد لا يتكستو نقر بالله قضاء والقدر አይደለም بالله ጥበብ አይደለም በቃ ይሄ ነብዩ ሊሞት ነው ዲን ሊጠፋ ነው እንደዚህ ብሎ ነው የሚጠረጥሩት አላህ ነብዩን አይረዳም ይሄው ካፊር በላይ ሊያርግ ነው ለምን ወጣ መውጣት አልነበረም ረሱል አርሶ መውጣት አልነበረበትም በዚህ ሰዓት ብሎ ነው ወጥቶ ሲያበቁ ነው እኮ يظنون بالله غير الحق ظن الجاهليه የጃሂልዮች ያላዋቂዎች የዶንቆሮች ሰዎች ጥርጣሬ ተረተራሉ አላህ ላይ ዶንቆሮች ናቸው አስለን ሙናፊቆች يظنون بالله غير الحق الله ነብዩን አይረዳም ዲኑን አይረዳም የተከሰተው ነገር ሰሃባ ላይ ደረሰው ነገር በአላህ ቀዳና ቀደረው አይደለም በአላህ ህክማ አይደለም መውጣት አልነበረም ረሱልም በዚህ ጃህር መሳተፍ አልነበረበትም ይያሉ ነው የሚጠረጥሩት يظنون بالله غير الحق ظن الجاهليه يقولون هل لنا من الامر من شيء የኛ ነገር ቢኖርበት ሐሳባችን ተደምጦ ቢሆን አንውጣ ብለን ነበር እንደዚህ ብለን ነበር እኛ ሻን ቢኖረን ኑሮ እንደዚህ አይሆንም ነበር قل በላቸው ان الامر كله لله ነገሩ ሁሉ የአላህ ነው ግምታችሁን መጥፎ ግምታችሁን አትገምቱ ይላል አላህ ጀለ ወዐላ ሻሂድ እነዛ ሙናፊቆች አላህ ላይ ክፉ ጥርጣሬ ነው የሚጠረጥሩት ነዓም ስለዚህ ይሄ ደግሞ ክፉ ጥርጣሬ ሰዎችን ውድመት ላይ ይጥላል ትላልቅ ወንጀል ነው ተውሂዳቸውን ይቀንሳል ማለት ነው በተቃራኒው ሁስን الظن ይባላል አላህ ላይ ጥሩ ተስፋ ማድረግ ጥሩ ግምት መገመት ጥሩ ጥርጣሬ መጠርጠር ባቡ ሁስን الظن بالله تبارك وتعالى من اعظم الحسنات ማለት ነው ይሄ ደግሞ من اعظم الحسنات ከተላልቁ خير ነገር ይቆጠራል ከሐሰና ነው አላህ ላይ ጥሩ ተስፋ ማድረግ አላህ ላይ ጥሩ ግምት መገመት تفاؤل ማድረግ በአላህ حسن الظن بالله نعم عن ابي هريره رضي الله عنه عن ابي هريره رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم يقول الله تعالى الله جل وعلا حديث القدسي من الال انا عند ظن عبدي بي اني على الله انا اني عند ظن عبدي بي باراي بترترኝ ቦታ ነው ያለው ይላል الله جل وعلا በእኔ ላይ የፈለገውን ይጠርጥር انا عند ظن عبدي بي باراي በገመተኝ ባሰበኝ በጠረጠረኝ ቦታ ነው ያለውት የፈለገውን ይጠርጥር وانا معه متى ذكرني እኔ ከሱ ጋር ነኝ እረዳዋለሁ አግዘዋለሁ متى ذكرني ባስታወሰኝ ቁጥር وانا معه እኔ ከሱ ጋር ነኝ حين ذكرني بوسعين ساعات وأنا معه نيك السجانين متى دعاني بلمنين ساعات الله جل وعلا معية خاصة لا يتعلى أبرونت يستنالنا الله لا يطرو قمت طرو تسفاك علن الله لا يمنا وساكو هنا وإذا ذكرني في نفسي ذكرته في نفسي وإذا ذكرني في الملأ ذكرته في ملأ خيرا من حديثه يكتل مالتنا الشاهد الله لا طرو قمت مقمت الله يمرنيال الله مسلموችን የበላይ ያረጋል الله ይረዳል ነብዩን الله ዲኑን የበላይ ያረጋል አርጓለም هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون ررتوال الله جل وعلا نبي ررتوال الا تنصروه فقد نصره الله سبحان الله والله لا يتمن الله هذا الأمر حتى يصير الراكب من صنعاء إلى حضرموت لا يخاف إلا الله والذئب على غنمه ولكنكم تستعجلون إن يسلم من شوك النونجي بإذن الله عز وجل الإسلام يعلى ولا يعلى عليه اسلمنا يا بلاينو زارم نقم ودفيتم بإذن الله تبارك وتعالى نزال تصفى متعالنا تصفى مالت تلق نقرنا الله لا تصفى متعال هنجي راسن انتنا لما رقنا نعم أخرجه البخاري ومسلم وعن حيان أبي النضر قال حيان أبي النضر مبال من هذا قال دخلت مع واثلة ابن أشقعي كواثلة قباو ناله ما لاين قباو على أبي أسود الجرشي أبي أسود الجرشي تامو القلاي تجدوال تامو لتجدود قبو من حيان أبي النضر واثلة ابن أسقع مبال صحابة
رضي الله تعالى عنهما قبوا لزيروت على أبي أسود الجرشي مبال سوتا يتوال في مرضه الذي مات فيه بموتبت هممو لاي بموتبت بالتنسبت هممو بمجرشه هممو لاي قبا نبت عياض لما زير فسلم عليه السلام عليكم آلوت حيان أبي النذرنا واثلة ابن أسقع سلام عليكم مال لاي يتامم لاي من أبي الأسود الجرشي مبال لاي مالنا رضي الله تعالى عنهم جميعا وجلس السلام عليكم قالوا واكو قالوا ودي چنگلاتو كبابي او بشتኛ ستيق ቁጭ تلاله نصيحه ምናምን ታረጋለህ قال فاخذ ابو الاسود يازه ابو الاسود እንግዲህ ታሞ የሚተኛው ነው يمين واثله የየሚናን ቀኝ እጅ ያዘውና فمسح بها على عينه ووجهه ፊቱ ላይና አይኑ ላይ አበሰበት ማለት ነው ابو الاسود ፊቱን ተራረገበት እጁን አይኑና ፊቱን ደበስ መሳድ አደረገበት ለምንድነው لبيعته بها رسول الله صلى الله عليه وسلم ይሄ ዋሲላ ረሱልን صلى الله عليه وسلم እጅ ጨብጦ ሙባይዓ ገብቷል የዛን ሙባይዓ ረሱልን አለይሂ ሰላቱ ወሰላም ሙባይዓ ስላደረገ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ፋና እጁ ላይ ስላለ በረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ፋና ደግሞ ተበሩክ በረካ መፈለግ ስለሚቻል እጁንና ፊቱን ተራረገበት በዋሲላ እጅ በሰሃባ በዋሲላ እጅ ሳይሆን በረካ የፈለገው التبرك بآثار الصالحين هي አይቻልም ቢድዓ ነው ነገር ግን ይሄ ዋሲላ رضي الله تعالى عن رسول صلى الله عليه وسلم ስለጨበጠ እጃቸውን ስለጨበጠ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ደግሞ ላባቸው አንዳንድ ፋናቸው እጁ ላይ ስላለ በረሱል አለይሂ ሰላቱ ወሰላም አثار ፋና ደግሞ በረካ መፈለግ ስለሚቻል ያው ሊሞት አካባቢ ስለሆነ አይኑንና ፊቱን ደበስ አረገበት በእጁ ማለት ነው ተበሩከን ይቻላል በረካ መፈለግ በረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ፋና اما باثار الصحابه باثار الصالحين محدث بدعه نو ما انزل الله بها من سلطان وسيله الى الشرك اما برسول عليه الصلاه والسلام تبرك ما درك باثاره بمراقاቸው እንደዚህ በውዱእ ፈድላቸው ይሄ جائز نعم شرك አይደለም ይሄ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሽርክ አያሰሩም نعم بركه ቢኖረው ነው بركه አለው ማለት ነው ሚከለከል ድሮ ቁርአን ይወርድ ነበር ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ኢንካር ያደርጉት ነበር ሷሃቦችም ያደርጉት ነበር አስላን ስለዚህ አማ በቢአثار አንዳንድ ሰዎች ይሄን አንስተው በአንዳንድ በሷሊሆች በወልዮች ፋና በረካ መፈለግ ይቻላል በሚል ይሞግታሉ አታ አንዳንድ አሻኢራዎች نعم ይሄ ስህተት ነው التبرك بالله ብቻ ነው التبرك بالله ብቻ ነው እነዛ ሐዲስ واقد الليث لاي اجعل لنا ذات انواط كما لهم ذات انواط بلو الرسول ሲጠይቋቸው ሷሃቦች እንጨት ሰይፋችን ምን ተለተለበት በረካ ምን ፈልግበት ሲለው الله اكبر انها السنن قلتم والذي نفسي بيده كما قالت بنو اسرائيل لموسى اجعل لنا الها كما لهم الهه قال انكم قوم تجهلون ان هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون بنጨት بركه እንዳይፈልጉ ከለከሏቸው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም البركه تطلب من الله البركه من الله حديث አለ በረካ ከአላህ ነው የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ኹሱሲያ አላቸው ማለት ነው በረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ብቻ ነው በረካ የሚፈልገው ወላ ኩልን ይሄ አቢ አስወድ አልጁርሺ የሚባለው የዋሲላን እጁ ላይ ፊቱ ላይ ዳበሰ فقال له واثلة من አለው ዘያሪው ነው እንግዲህ ለአቢ አስወድ اسالك عنها واحدة عند ነገር ብቻ اسالك عند ነገር ልጠይቃለሁ احد واحدة اسالك عنها عند ጥያቄ ልጠይቃለሁ ታሟል እንግዲህ እሱ قال وما هي ምንድነው የምትጠይቀኝ አለው ابي الاسود قال كيف ظنك بربك በጌታ ላይ ምንድነው የምትጠረጥረው በጌታ ላይ ምን ሐሳብ አለክ ግምትህ ምንድነው በአላህ ላይ አለው ሊሞት ነው እንግዲህ قال ابو الاسود من አለ ታሟል በጣም በጽኑ ታሟል واشار براسه በጭንቅላቱ አመላከተና አይ ሐሰን ጥሩ ነው መገመተው አላህ ላይ ጥሩ ተስፋ አለኝ ጥሩ ግምት ጥሩ ጥርጣሬ ነው አላህ ላይ ያለኝ አለ
قال واثلة من قالوا أبشر النزاك هنا أبشر تدست الله إن شاء الله إني سمعت رسول الله صلى الله عليه وسلم ملك تنيام سمعت الله يقول قال الله عز وجل الله بحديث القدس يتناقرون أنا عند الظن عبدي بي إني باراي بترترن بوتاني اللوت فليظن بي ما شاء يفلقون بني لا يترتر الله يمرنيال يا كبرنيال ያዝንልኛል በሰፊ ረህመቱ ብሎ መሞት አለበት አንድ ሰው ማለት ነው ሊሞት አከባቢ በህይወት ያለ بين الخوف والرجاء በፍራቻና በክጃሎት መካከል ነው መኖር ያለበት 50 በ50 ማለት ነው አማ በታመበት በደከመበት ስራ በማይሰራበት ሰዓት ላይ ግን ጃንብ الرجاء ወደ ረጃ ዘንበል ይበል ለምን እነዚህ አይነት ሐዲሶች አሉ نعم فليظن بما شاء قطعوا حديث دمو يفنتوا بلو يا سيال أخرجه أحمد وذكره شيخنا الوادعي رحمه الله في الجامع الصحيح مما ليس في الصحيحين وعن جابر ابن عبد الله رضي الله عنهما قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول ملتنياون سمعتشاتشو اللو سيلو على جابر ابن عبد الله رضي الله عنهما سمعت النبي صلى الله عليه وسلم قبل وفاته بثلاث رسول صلى الله عليه وسلم كوموتاچو كسوس كم بفيت سيناغرو سمعتشاچوالو يلال جابر ابن عبد الله يقول لا يموتن احدكم الا وهو يحسن بالله الظن لا يموتن احدكم عنداچو እንዳይሞት الا وهو السهنونجي يحسن بالله الظن الله لا ጥሩ ግምት ጥሩ ተስፋ ጥሩ ጥርጣሬ ጠርጥሮ እንጂ እንዳይሞት لا يموتن احدكم الا وهو يحسن بالله الظن حسن الظن ጥሩ ግምት በአላህ ላይ ጥሩ ተስፋ ጥሎ መሞት አለበት አላህ ይምረኛል ያከብረኛል ወንጀሌን ይደብቅልኛል ብሎ ነው መሞት ያለበት ይሄ ከምን التوحيد يا أبا الله لك متماما الله رجاك ما درك الله مكجل اللبن تسفى ما رجع اللبن الله جل وعلا كريم إن ربك واسع المغفرة ينتقيتك ورحمته سفين إلى الله جل وعلا ورحمتي وسعت كل شيء كذا رحمته درشا ينون البر تسفى ما رجع اللبن بتكاراني دمو سوء الظن كيف ترتاري أبو سو الله جل وعلا دين أيردام ملتنيان أيردام مسلمنا أيردام بلو الله جل وعلا يندن ألم لا إلى مثال يون غازا فلسطين لا يمكستو بالله قدا والقدر نو الله يوقو عليه النجار إيه بالله لا ترو تصفانهم قمت على بن الله لا الله جل وعلا يهودوچن يطفال إن شاء الله تعالى مدرون التقال لمؤمنوች إن نرث الأرض ومن عليها وإلينا يرجعون يهودا وجاچون እንደሚያገኙ الله جل وعلا آخر الزمان والعاقبة للمتقين መጨረሻው የአህል الإسلام እንደሆነ እስልምና የበላይ እንደሚሆን ተስፋ ማድረግ አለበት الله ላይ ክፉ መጠርጠር የለበትም ካፊሮች አሁን አሜሪካ ራሽያን እያየ الله جل وعلا ያንዳንዱ ጥበብ አለው ولله حكمة بالغة وحجة دامغة እኛ ግን አናቀም عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون ولله الأمر من قبل ومن بعد يا الله نقر هلو الله جل وعلا هلو نقر يا أقوال سلازي الله جل وعلا سوء الظن يطبقا كحسن الظن دم الله يوفقا سبحانك وبحمدك لا إله إلا أنت استغفرك وأتوب إليك